Coucou les filles, shalom, Inch'Allah تكونوا bien. Moi ça va très bien, alhamdoulilah. Je sais que la plupart تاع الغاشي درك راهم مقلقين راهم en panique, en stress على جال le coronavirus. Et كيما راكم تشوفوا في لو تيتر هذا هو السوجي اللي حنحكي فيه اليوم. اول حاجه حنقولها لكم بلي ما حاش نحكي على لاسبي سيانتيفيك تاع هاد لو فيروس سي كوا كيفاش نرتاحوا منه ايتترا لي statistiques pardon ايتترا مش حنحكي في هاد السوجي باسكو je suis pas médecin je suis pas scientifique je préfère que les gens spécialistes في هاد لي شوز هما اللي يحكيو في هاد السوجي روحوا شوفوا لي فيديوهات تاعهم سي ميو اما حنحكي على سوجي très important c'est que كيفاش نحميو روحنا ونحميو لي جون autour de nous ونيفيتيو انه هاد المرض ينتشر دو بلوس ان بلوس. دونك فوالا الشيء اللي خلاني ندير هاد لا فيديو سي كو شفت pas mal de commentaires et de posts sur Facebook تاع دي جون اللي مادين لي شوز على ليجير اللي يقولك انا نخرج انا نروح المارشي انا نروح نحوس انا نروح العاز ما يهمنيش الى اخره سي ريان سي اون سامبل غريب etc. Donc c'est spécialement derrière la vidéo على جال هاد الشيء. Je veux pas attaquer هاد les gens. Peut-être ما على بالهمش الدوغري تاع الخطورة تاع هاد le virus تاع شنو صار في le monde entier. Donc derrière هاد la vidéo pour clarifier un petit peu les choses. Donc أول حاجة حنقولكم بلي le scénario اللي صرا في لاشين c'est le même scénario اللي غيتعاود في le monde entier. Sauf que صرات في لاشين ومن بعد par exemple allez on va prendre la France بداو يتعلموا من لي زيرور اللي صراو في لاشين غلقوا بلوتو لي زيكول غلقوا بلوتو لي ريستورون باغ اكزومبل البارح ils ont annoncé بلي tout sera fermé à part les trucs nécessaires à la vie ça veut dire quoi وين تتباع الماكله les pharmacies les médecins et compagnie شوف les magasins تاع القش les magasins تاع les cosmétiques les restaurants les cinémas les cafés tout est fermé et bravo. Franchement, moi je suis vraiment d'accord avec la décision. هذه الحاجة الأولى. Donc, في الجزائر رانا نشوفوا بلي غلقوا les universités, les écoles, etc. Et bravo تاني, c'est une bonne chose. Après, je sais بلي c'est un petit peu compliqué pour les parents اللي يخدموا كامل. Essayez d'arranger les choses parce que quand même صحتنا c'est avant tout. هذه هي. Donc, حابة نقولكم بلي هاد les gens اللي يقولوا هاد الفيروس c'est rien. C'est pas dangereux, on s'en fout. انا ما شكيتش هاد لي بيي داروا كاع هاد لي ميجور دو سيكوريتي غلقوا كلش لي ايكونومي لي زونتربريز لي جون راهم يخدموا في الدار تيلي ترافاي لي ماغازان غالقين لي ريستورون غالقين vous voyez l'impact على دوله كامله انه كاع لي ماغازان غالقين انه دي زونتربريز غالقين انه تو شغل الدنيا حابسه l'impact économique est très très important على كاع الناس في هذيك الدوله ما حاش دير حاجه باغي سي هاد لو فيروس سي ريان c'est une simple grippe كيما كاين ناس راهم يقولوا c'est pas vrai. Après كاين des gens يقولك bon c'est une simple grippe للناس اللي راهم en bonne santé اللي راهم جون اللي ما عندهم حتى مرض اللي المناعه تاعهم مليحه انا راني في هاد لو كان donc je m'en fous. Je trouve que c'est un peu égoïste de dire ça parce que كاين ناس كبار في لاج كاين ناس مرض كاين ناس المناعه تاعهم ناقصه كاين ناس عندهم كونسير عندهم لا طونسيون عندهم ديابيت هاد الناس كاع عندهم لو دروا يعيشوا ومن واجبنا نحميوهم et même si on va dire on s'en fout le monde entier l'essentiel حنا نكونوا بيان انا جو سوي سيغتان بلي كل واحد فينا عنده سوا باباه سوا يماه سوا اختو سوا خالته سوا انسان عزيز عليه كبير في لاج ولا عنده اون مالادي هكا تخليه فابل وإلا انت ما يهمكش وتخرج برا وتدور وتحوس وتجي معك هذاك الفيروس للدار تروح للدار تحضني معك تحضن باباك وترفد لهم هذاك الفيروس بعيد الشر عليهم على الناس كاع راكي ريسبونسابل على هذا الشيء voilà c'est très dangereux على الناس الكبار ولا على الناس اللي فراجيل لا سونتي تاعهم شويه ناقصه دونك ميم الا ما تخافش على روحك خاف على هاد الناس والله il faut prendre les choses au sérieux. والناس اللي يقولوا non c'est rien non c'est pas rien ماشي الدنيا كاع غلقت pour rien c'est pas vrai. Voilà, depuis des années, jamais ça a été pareil. J'ai la grippe aviaire, j'ai la grippe porcine, donc les trucs comme nous j'ai inaperçus.
il y avait des morts et tout, mais j'ai inaperçu. Mais là, c'est vraiment sérieux. Mais je sais pas وكما قلت لك encore une fois مانيش طبيبة باش نقول لكم هاوليك البورسونتاج وهاوليك لي كونديسيون، راني نحكي واش راهو قاعد يدور وسط دي كونكلوجن مش عارف صاري. Il faut prendre les choses au sérieux. Donc même il est en bonne santé et tu penses que ما حيصرى لك والو, une chose qui n'est pas sûre parce que ماهيش 1 plus 1 égale à 2. Même là en bonne santé rien n'est sûr. خمم في les gens اللي راهم autour de toi, اللي راهم كبار في l'âge, اللي راهم في santé ماشي مليحة. Voilà, tout simplement. Donc واش لازمنا نديرو؟ نقصوا لي déplacements تاعنا الماكسيموم. إلا عطانا دي فاكونس قبل الوقت on profite من هاد الفاكونس نقعدو في دارنا نديرو دي activités مع la famille. C'est l'occasion, c'est l'occasion نقعد مع ولادي ندير معاهم دي جeux de société, نقرا معاهم دي ليفر, نتفرج معاهم دي فيلم, نحكي لهم قصص, يحكيو لهم على حياتهم, واش حابين يديروا واش ما حابينش. C'est l'occasion, voilà, profiter من هاد المومون ensemble en famille. ما حاش نموت الا ما رحتش للعرس, ما حاش نموت الا ما شريتش الماعن لافيسيل جديد رمضان الماعن. فوالا دونك نروح غير النيسيسير, نصلي في الدار, ربي سبحانه غفور رحيم. الا نصلي ولا نروح ليغليز ولا بو امبورط, نصلي في داري ماشي حتى نروح للجامع. فوالا هاد لي ميزور, نغسل يديا سوفون ايتترا ايتترا, نظف لي بوانيي تاع لي بورت الى اخره, ناكل حوايج بيان باش تزيد المناعه تاعي, ça peut aider. Le citron, soum, etc. Ça peut aider, je sais pas trop, mais il y a des gens qui disent que ça peut aider le manaatak, donc tu évites le virus. Je un article et je suis pas sûre de la fiabilité, mais ils disent que les anti-inflammatoires c'est mauvais à la période, donc c'est t'as des douleurs, autant utiliser du doliprane ou mettre des anti-inflammatoires. Donc voilà, si vous voyez les articles les scientifiques et les vidéos YouTube, يعطوكم les conseils et prenez les choses au sérieux. Voilà. Donc le message اللي حبيت نلحقو, il faut prendre les choses au sérieux. Il faut إلا même حنا ماناش خايفين على رواحنا, نخافوا على les gens اللي راهم autour de nous, كبار ولا مرض. Et c'est très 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 important. S'il vous plaît, s'il vous plaît, s'il vous plaît, prenez les choses au sérieux. ماهيش ضحكة, ماهيش لعبة, ماهيش مسخرة. C'est une maladie importante اللي راهي في le monde entier. Donc ديروا la responsabilité تاعنا. حاجة واحدة أخرى تاني حابة نقولها لكم. Il y a des pays développés كيما l'Italie, كيما فرنسا, etc. عندهم système de santé, des hôpitaux, et quand même فيها الماتريال, فيها لي بلاص, فيها كلش, وداروا قاع لي ميزور باسكو خايفين الناس, باسكو الناس لو بروبليم سي كوا, سكو الناس اللي حكاو هاد لا مالادي كيكون لو كا كومبليكي ما يقدروش يريسبيريو نورمال, دونك يسحقوا يروحوا للسيرفيس دو ريانيماسيون ايتترا, يسحقوا ماتريال سبيسيال الى اخره الى اخره. الا هما خايفين ما يكفيهمش الماتريال وما يكونش كاين اسي دو بلاص لي جون اللي راهم مالاد. الا حنحكيو على دار سي انكور بلو كومبليكي كسا. على بالنا بلي ستام في الجزائر كوميم شويه على بالنا بلي شويه. دونك حالة 2 3 10 شحال كاين من بلاص دو ريانيماسيون في لوبيتال تاع اون بتيت فيل, كاش بزاف. دونك الا الناس يمرضوا بزاف سي لا كاتاستروف, ما يقدروش يريسبيريو بلا هذيك لاباراي etc. دونك فوالا مي دي بي نو ما يمرضوش الناس بزاف باسكو ديجا اون ا با لي مويان. فوالا هذه هي وهذا هو. j'ai essayé de dire un petit peu ce que je pense. ان شاء الله ربي بعد علينا المرض كاع ان شاء الله هذا المرض يروح رابيدمون, والله لا يكوي الله لا يكوي انسان, والله لا يخلي انسان يفرق انسان عزيز عليه من قريب او من بعيد. تهلاو في روحتكم encore une fois, تهلاو في روحتكم وفي لي جون اللي راهم دايرين بيكم. اون ريسبونسابل على روحنا وعلى الناس اللي راهم autour de nous. Et voilà, bisous les filles, bonne nuit.